حکومت بلوچستان ءِ نیمگ ءَ تیوگیں صوبہ ءِ مسیحی ملازمین ءُ پنشنر ءِ واستہ اہمیں فیصلہ کنان ءَ دسمبر سال 2025 ءِ پگار ءُ پنشن پیشگی دیگ ءِ جار جنگ بیتگ، دانکہ آ دسمبر ءَ آیوکیں کرسمس ءِ عید ءِ درگت ءَ تیاری بکناں۔ سرکاری جارانک ءِ ردا 25 دسمبر سال 2025 ءَ یوم قائد اعظم ءُ کرسمس ءِ موہ ءَ ملک ءَ تعطیل بیت۔ بھارتی بالی ووڈ تامر دھرندھر ءِ ٹریلر ءَ لیاری جرائم ءُ ناشرکاری ءِ مرکز جوڑ کنگ بوتگ، ہما کہ یک نیمگی منفی تاثرے۔ اگاں لیاری ءِ تاریخ ءِ سرا چمشانکے دیگ بہ بیت، گڑا اے کراچی ءِ درستاں چہ قدیم ءُ تاریخی دمگے۔ اے بابت ءَ ساریہ بلوچ ءَ یک جوانیں رپورٹے جوڑ کتگ۔ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءِ چیردستی ءَ کیچ اسپورٹس فیسٹیول 2025 ءِ درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ فیسٹیول ءِ تیاری، انتظام ءُ شیڈیول ءَ حتمی شکل دیگ بیتگ۔ دیوان ءَ طے کت کہ فیسٹیول ءِ گرینڈ اوپننگ 5 جنوری ءَ بوتگ، جبکہ جتائیں لیبیانی مقابلہ 16 جنوری داں برجاہ بیت۔ لانڈی ایکسپورٹ پروسیسنگ زون ءَ آس لگتگ، آس ءِ زور ءَ تیزی ءَ گوں گیشی بوگ ءَ انت، جبکہ اے آس سیمی درجہ ءَ قرار دیگ بیگ ءَ انت۔ لانڈی ایکسپورٹ پروسیسنگ زون سرجم وڑا کپتگ۔ فائر بریگیڈ ءُ ریسکیو ءِ 12 ءَ چہ گیش۔ 11می این ایف سی ءِ افتتاحی دیوان، بنجاہ ءُ صوبہ ءِ نیام ءَ گوادرانی بار ءُ بانگ ءِ واستہ بازیں ورکنگ گروپس جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ سندھ، خیبر پختونخوا ءِ سروزیراں ہوار صوبہانی نمائندہاں بار زرتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ مالی جاورانی سرا بریفنگ داتگ، صوبہانی وتی مالی امور ءِ سرا آگاہی داتگ۔ بنجاہی سرکار ءَ چہ صوبہاں مالی لوٹانی جاہ اخراجات ءِ تفصیلات لوٹ کتگ۔ گاڑی آس توسینگ ءَ دزگٹ۔ کوئٹہ ءِ گوال منڈی چوک ءِ سرا سیوریج ءِ کار سست روی ءِ آماچ انت۔ بازیں ماہ گوزگ ءَ پد اے کار انگت ءَ سرجم نہ بیتگ، چرش ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند انت۔ مہلوک جیڑہانی آماچ انت۔ زمستان ءِ ترندیں ساعتے بندات ءَ گوں سوئی سدرن گیس کمپنی مہلوک ءَ گیس دیگ ءَ سرجم ءَ بے سوب انت۔ مہلوک گران نیاد ءَ ایل پی جی ءُ سوچکی دار کارمرز کنگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت گیس ساعتے بندات بوگ ءَ گوں بیگواہ انت۔ سروزیر سہیل آفریدی ءِ گوشگ انت کہ خیبر پختونخوا ءَ ابید سئیں صوبہاں حق دیگ بیگ ءَ انت، بلے افسوس ءِ گپے کہ مئے صوبہ چہ وتی حق ءَ زبہر انت۔ این ایف سی میٹنگ ءَ پد من ادا اتکگاں۔ 25می ترمیم ءَ پد قبائلی ضلعاں کے پی کے ضم کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید قبائلی ضلعاں شیئر دیگ نہ بیگ ءَ انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بیتگ، درملک ءَ جہمنند بندش جتگیں گلانی سروک، کمانڈرز ءُ 300 ءَ گیش ناشرکارانی ہلاپ کاروائی کنگ بیت۔ دیوان ءَ دمگی سہولت کار، کال ریکارڈرز ءُ شواہد ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ کوئٹہ ءَ بلوچستان گرینڈ الائنس ءِ کور کمیٹی دیوان ءَ پروفیسر عبدالقدوس کاکڑ ءِ سروکی ءَ دیوانے بیتگ۔ دیوان ءَ صوبائی مجلس عاملہ ءِ تجویز ءِ درچ ءَ آیوکیں لائحہ عمل ءِ سرا چار ءُ بچار کنگ بیتگ۔ دیوان سرکار ءِ نیمگ ءَ مذاکراتی سفارشات ءِ سرا غیر معمولی تاخیر ءِ سرا دلگرانی درشان کنگ بیتگ۔ سرکار ءَ 10 دسمبر ءِ مہلت دیگ بیتگ۔ مالی جیڑہ ءِ سبب ءَ اے سال ءَ زمستان ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ زہرشانی کیمپ کوئٹہ ءَ منتقل کنگ ممکن نہ انت، پمیشکا گل ءَ جار جتگ کہ 5 دسمبر داں مارچ عارضی وڑا بند بیت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی برطانوی ہائی کمشنر جین میریٹ ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ دو نیمگی سیادی گیش کنگ، سیکیورٹی کمک ءُ ایدگہ امور ءِ سرا گپ ہال بیتگ۔ گند ءُ نند ءَ برطانیہ ءَ غیر قانونی وڑا جہمنند پاکستانیانی وطن واتری ءِ معاملہ ءِ سرا ہم گپ بیتگ۔ پاکستان آیوکیں 2 سال ءَ گوں کرگستان ءَ بیپاری حجم ءَ 200 ملین ڈالر داں سر کنگ ءِ واستہ پرعزم اِنت۔ پاکستان ءُ کرگستان ءِ نیام ءَ بازیں قولبند ءُ مفاہمتی یادداشت ءِ سرا گپ بیتگ۔ مزن وزیر ماڑی ءَ کرگستان ءُ پاکستان ءِ نیام ءَ جتائیں پڑاں مفاہمتی یادداشت ءِ سرا گپ بیتگ ءُ اے درگت ءَ کرگستان ءِ صدر صادر ژاپاروف ءُ مزن وزیر شہباز شریف ہم ساڑی بیتگ اَنت۔ کے پی این ایس، پی بی اے ءُ سی پی این ای ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس محسن کیانی میڈیا ءِ سرکاری اشتہارانی بابت ءَ کتگیں گپانی سرا دلگرانی درشان کتگ۔ جسٹس ءَ وتی ریمارکس ءَ گوشتگ، اخبارات ڈمی اَنت ءُ مہلوک ءِ فنڈ پرنٹ ءُ الیکٹرانک میڈیا دیگ بیگ ءَ اَنت۔ سئیں گلانی گوشگ اِنت کہ اے رنگیں بیاناں میڈیا ءِ تہا دلپروشی شنگ بیت۔ کوہاٹ ءِ تحصیل لاچی بازار ءَ پولیس اسٹیشن ءِ نزیک ءَ دو سلاہ بندیں گروپانی نیام ءَ تیرگواری بوتگ، چرشی سبب ءَ چار مردم بیران ءُ دو ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا دو نیمگی تیرگواری بوتگ۔ لاش ءُ ٹپی تشویشناک جاوراں نادراہجاہ ءَ برگ بیتگ اَنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت بیگ ءِ پیش گوشی کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شمالی دمگاں سہب ءُ شپ ءِ وہد ءَ سارتی گیش بیت، جبکہ شمالی مغربی ضلعاں مطلع برآلود بیت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ کچرے ءَ چہ توانائی پیدا کنگ ءِ جامع پلان لوٹ کنان ءَ گوشتگ، صفائی مزنیں نظام معاوضہ ءَ چہ کم نہ اِنت۔ سروزیر مریم نواز ءِ چیر دستی ءَ ستھرا پنجاب ءِ درگت ءَ دیوان بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بیتگ، پنجاب ءَ گندگی کنگ ءِ سرا جرمانہ بیت۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ، پنجاب ءَ صفائی والا گاڑی ہم نوں ماحول دوست الیکٹرک وہیکل باں۔ کے پی کے مہلوک ءَ افغان پناہ گیرانی واتر بیگ ءِ سرا بنجاہی سرکار ءِ پلہ مرزی کتگ ءُ در قانونی افغان پناہ گیرانی درگت ءَ بنجاہی سرکار ءِ فیصلہ ساڑتگ۔ کے پی کے مہلوک ءَ بنجاہی سرکار ءِ فیصلہ ساڑتگ ءُ گوشتگ، افغان پناہ گیر جتائیں کیمپ ءَ دارگ بیتگ ءُ آہاں درستیں آسراتی دیگ بیتگ۔ بنجاہی سرکار باعزت وڑا افغان پناہ گیراں ملک ءَ دیم دیگ ءَ اِنت۔ اسٹیٹ بینک ءِ گورنر جمیل احمد ءَ گوشتگ، ملک ءِ دری وام کم بیتگ اَنت، پاکستان ءِ دری وام ءَ سال 2022 ءَ پد ہچ وڑیں گیشی نیتکگ۔ ٹو جی ڈی پی ءِ تناسب 31 درسد کم بیتگ، 26 درسد ءَ جھل اتکگ۔ سال 2015 ءَ بگر سال 2022 ءَ سالانہ تناسب 6.4 ارب ڈالر ءِ وام گیش بیتگ۔ امریکہ ءِ درقانونی سلاہ ایر کنگ ءِ ارش ءِ منصوبہ بندی ءِ بہتام، دزگیریں ملزم افغانی در اتکگ۔ پاکستان ءِ دری کارانی کارگس ءَ امریکہ ءِ شہر ڈیلاویئر ءَ دزگیر مردم ءِ پاکستانی بیگ ءِ تردید کتگ، گوشتگ دزگیر لقمان خان پاکستانی نہ اِنت۔ پنجگور تحصیل پروم ءِ دمگ پل آباد ءِ نزیک ءَ درگچ ءَ یک مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار عبدالوہاب ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءَ گیش پٹ ءُ پول بنا کتگ۔ شکارپور ءِ نزیک ءَ تیز روکیں پولیس موبائل چپی بوتگ۔ ویل ءَ پولیس موبائل ءَ سواریں چاریں کارندہ ٹپی بیتگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ ٹپیاں اسپتال ءَ سر کتگ۔ کراچی ءِ پچیں مین ہول کراچی ءِ مہلوک ءِ واستہ یکشل ءَ خطرہ جوڑ بیتگ اَنت۔ 3 سالی ابراہیم ءِ بیران بیگ ءِ بابت ءَ سیالداریں ادارہاں کاروائی نہ کتگ۔ ہمے وڑا بلدیہ ٹاؤن سیکٹر 12 ڈی ءَ یک کسانیں چکے مین ہول ءَ کپتگ۔ دمگ ءِ مردماں وتی کمک وت ءَ چک رکینتگ۔ قومی اسمبلی اسپیکر سردار ایاز صادق ءَ گوں گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بنجاہی وزیر سائنس ٹیکنالوجی خالد مگسی، صادق سنجرانی ہم ساڑی بیتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ سیاسی ءُ انتظامی جاورحال، صوبہ ءِ برجاہیں دیمروی منصوبہانی سرا گپ تران بیتگ۔ مواصلات ءِ بنجاہی وزیر عبدالعلیم خان ءِ سروکی ءَ این ایچ اے ءِ اعلیٰ سطح ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ، پاکستان ایکسپریس ءِ 800 کلومیٹر دراجیں مزن دگ جوڑ کنگ ءِ کار بندات کنگ بیتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ صوبہ ءِ پوست ءِ کشار ءِ دارگ ءِ درگت ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ صوبائی سرکار تنیگت ءَ 3070 ایکڑ ءَ گیش پوست ءِ کشار تلف کتگ اَنت۔ 225 زمیندار فورتھ شیڈیول ءَ ہوار کنگ بیتگ اَنت۔ میئر کراچی مرتضی وہاب نیپا ویل ءَ بیران بوتگیں کسان سالیں ابراہیم ءِ مات پت ءَ گوں تعزیت کنگ ءُ معافی لوٹگ آہانی لوگ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں کہول ءَ بژن درشان کتگ ءُ گوشتگ، ویل ءِ پٹ ءُ پول کنائینگ بیت ءُ ذمہ دارانی ہلاپ کاروائی کنگ بیت۔ ڈپٹی کمشنر کراچی ایسٹ ابرار احمد ءُ ایس ایس پی ایسٹ فرخ رضا اگدہ چہ دیر کنگ بیتگ اَنت۔ ابرار احمد ءَ محکمہ سروسز رپورٹ کنگ ءِ کڈنی دیگ بوتگ۔ دومی نیمگ ءَ ایس ایس پی ایسٹ فرخ رضا ہم اگدہ چہ دیر کنگ بیتگ۔ یونیورسٹی آف تربت ءِ شعبہ ایجوکیشن ءِ چیئرپرسن ڈاکٹر مہناز اسلم ءِ چیردستی ءَ ریسرچ کنونشن منعقد برجم دارگ۔ یونیورسٹی آف تربت ءِ شعبہ ایجوکیشن ءِ چیئرپرسن ڈاکٹر مہناز اسلم ءِ چیردستی ءَ ریسرچ کنونشن برجم دارگ بوتگ۔ نودربر ءَ جتائیں جدید تعلیمی موضوعات ءِ سرا وتی تحقیق پیش کتگ۔ پریزنٹیشنز ءَ پد فیکلٹی ءُ سینئر نودربراں تحقیقاتی کار گہتر جوڑ کنگ ءِ واستہ رہشونی کتگ۔